کون ٻیٹھے یار؟ کوئی کائنی ٻیٹھا۔ اے مولوی صاحب دے سامݨے، زوم کر، زوم کر، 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 کیتے، کیتے۔ ماشاءاللہ، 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 ماشاءاللہ۔ میکوں تاں چھٹی ہوسی اشرف۔ اڄ دا ولاگ شروع کرینے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت صحیح ہے؟ میں ہاں محمد سلمان، تے تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے وے سلمان کلاچی ولاگ 8۔ اگر اڄ دی ویڈیو ساری چنڳی لڳے تاں سارے چینل کوں سبسکرائب کریسو۔ مسات میرا نکڑا جیہاں ودے۔ کتی بندے مٹھ آلے وے؟ کیا سر؟ داݨے تے کون کھڑدا پیا؟ میں کھڑا ہو چا۔ ثم آمین۔ ہاں سر، میں کہاں نہیں کپی۔ کݨک خالی میری ساوی ودی ہے۔ راج دا اتے تھی وے مرے۔ اے روسی نہیں آیا، روسی۔ کیا وجہ ہے؟ نہیں، ساݙا یار کون ہے؟ رکھ لے۔ ہک گݙا آسی وے مرو آکا، او نال تھی وہ۔ ہیں؟ تھیسن نال؟ اچھا۔ چلو، آدھے ودے پچھے آکھو۔ ارے واہ، گݙے ٹھوک۔ ہم چار یار آنے۔ کیمرے دے رزلٹ ایندا آئی فون کولوں گھٹ کائنی وی، ماشاءاللہ۔ کون داݨے، کون کھڑدا پئے؟ تجربہ تیرا کہانی ہے نا۔ چلو میرا۔ اچھا، توں کھڑے، توں۔ میں داݨے دا وکیل ہاں۔ میں اے تھریشر نویں سویں۔ تے گنڈی آوݨ لڳ ڳئی، بس ایسا کھڑا ہے کوئی تھریشر گنڈی آوݨ کوئی۔ مرے تھجو راشد تے میری تصویر نہ پسند جو۔ خدا الوا دا ودا۔ بس الواوݨ والے ولاگ ہی نہیں بݨائے سک۔ کیا الواوݨ، کیا؟ ہݨ میں کیا کہیں، مولوی صاحب کھڑے، انہاں کوں پتہ مولوی ݙسدا کھڑے جیڑھا ہے۔ اے ایندا ولا۔ اے پتہ میں ہݨ ایکوں آکھاں راشد خان ٻیٹھے، ݙسدا ٻیٹھے جیڑھا جوان ہے، بھاویں خان ہے، ہر کہیں کوں نظر آندا پئے۔